سلام طعني هبلي كوراتن فتواتن تقاتلتي مدب سابوين تاي مسلمون كم تلمود نزع على السحرنا يوم حصرتن اوان ونزلنا مزينات تحزنا لكم مسئنا لنا نسنا مكتلكم نعدم فلما عندنا بتاتم نبخم كنابل سراوي تجرها أسمر أبتح تقصر كأتو يخل نيرو كبل أي تجيت هتشردها أزرها واستبحال رئيت وهيبهم خبز بتوثقين الدكتور دبرسين قبل ميكيل كان أزفتنا اللوك على محتاتون بصفحو نابخم كنابلنا بخالي وجن كورات فتوات تقاتلتنا قبصن إيتوبيا أب ملوك باكم زاتوتا تجلس لهم ترير زيت بحال ما تنقطعون كم حلفتيه أن تجلس أزركم زرزرك السمعهم كتمام على زهلو كنا تصدقنا ما لا يستجمر حدش وفرز ملكت حبريتا ونك سمعهم لايك كومنت شير سبسكرايب مقبرات زنقوهم ببزلكم وصلنا يصانح تكبر لنا أبي محواي حافت تفترو تصادف حبرة سبن من رجاز كسر يقبع تبخيلهم أزز تجلسه أبي ورد عبر قليج لعب متحبار محبر ردية تجرين بروجكت حنباشان عالم وعلى دني أنت صالت يوم أبتو على حلاف الزفر كتبع ولمعتن مختلوان عم حدارن ورد عبر قليج لازخونه أيت عالم أيو جرو مارم بسن كابل على حزب تجرين زيت عوج الزر ناي مصنات كنا صعيبهم قبل عليه حافت تفترو زبصح كبير عنوتن زبصحون زبادون دنتات نبز نبرون مملاس يسرح كم زلو تقليصلهم أب مكنخان حفت تفترو حبرت سبه ناتين سميت حاديرو كسرح كم زقبع بمجنزاب أب محوي حفت تفترو عبر كتوز قبر زلو محبر ردية تجري بروجكت حنباشان علم أمسكينهم لهم أب محبر ردية تجري بعلم يدن لمعت أي تجر ما يحلفهم بوجنهم برسد نزسيف محبر سب مفطر كاب برسد نز أزخونه كباب بمفطر درك إزس أور محبر سب أب مفطر تخرتو خيب كسرح كم زقبع مخيرهم لهم أب محبر ردية تجري أتحباريت بروجكت حنباشان عالم زخونا ويزر روزينا تدلبو غنان ات بروجكت ابي ممحياش من نبابرو حبر السبن حويت كباب عير تقرت غيرو يسرح كم زلو بمقلص ابي طيله بقعن درخونه ن 480 حارستوت ابي ملمع احملتي قدنا دما ن 400 حارستوت تتقام زغبر سرح كم تسرح تقيسن لهم أزي كم زيلون حالو حارستاي زمرحو حويت حفت تفترو يسرح كم زلو زاقيده قوامت تقلتاتك قلب انستاتاتك كم زي تتقل حبيرم لهم عتحباباري قوجل لدن لمعات ورد عبر قليج لا ايتا مبرحاتو قال ايون بسانك جونوسايد كوينات تقريز زبس حب برسات حفت تفترو داقم نابنور نمبلاسم برسات داني مولو بمولو تطعون نمبال زي تودبن زي تواددن ملكو عكسرح يقبائلهم كبل حبريتا الركبه ورد عبر قليج لا صبصيبو لهم ساتان دحن ناتن كتما مقاله وحسن خون نقدم مكل خال جبن عبي تقرت بمخابي سرح له كم زلو بيصحفت ملشا كتما مقاله تقيسهم حلفي بيصحفت ملشا كتما مقاله تقرالي جبرهير جبر مريم كم زقلصم من محضر كتما مقاله نسرحتي مخبار صدتالو عرق ولا حتى غيرهم ابي 128 قطناتات اوفيسرات ملشا تمدبهم كسرحو ادلا يستبخال بجت كم زتمدبه تقيسهم لهم ابي كتما مقاله زي تفلالي ودابتات محبرسب مس اكلات حبيرون بزسرح وزلو سرحات صدتا انصراو من كجبن كم زلون وسخم تقيسهم لهم صدتان دحنتن كتما مقاله وحس كخون حبرت سم بسلام وصيو بسلام كاتو نقدم مكل خال جبن عبي تخرت بمغبار ودابتات من اسين دق انستيون زساتفه مسكالو صدتا تودبكا اب 186 قطناتات سرحات مخبار صدتا بستودب ملكو يسرح كم زلو دما تغرالاي جبرهيل جبر مريم وسخم تقيسهم لهم اتم حلف وسيخم كم زحبرو عبزي حزنا زلنا بجت عامت مس حلف عامت انت نصار فصام جبن ب10 300 كنكي كم زخاله دما اذكرهم لهم تغرالا جبرهير بتوسخي بزكايد وزلو حندبتاو تفتش كاب قليل اصوار كسعب بلحتي نغرات اب قصصر كم زعلو بمحبر جبن زي فصام لهم طابعات نمفطر حبرت سبح فشا من سيدما بفلاي سلام كبابيهم وحسن مغبار زجمر وتساتفو طنخيرم كقصلو كم زغبا ابت زخاب وريتو كم زتقسو كفلطه تقايللهم ግብጺ ኣብ ልዕሊ ኢትዮጵያ ከበባ ብምፍጻም ኣብ ጉዳይ ሮባ ኣባይን ኢትዮጵያ ናብ ዝተገደደ ስምምዕነት ንምእታው ትሰርሕ ከም ዘላ ተገሊጹ ከም ዝፍለጥ ኣብ ቀረባ መንግስቲ ግብጺ ምስ ኤርትራን ጅቡቲን ኣብ ጉዳይ በሪ ባሕሪ ኣብ ስምምዕነት ዝበጽሕሉ ወሳኒ ዝተባሃለ ስጉምቲ ከም ዝወሰደ ዝተገለጸ እንትኸውን እዚ ድማ ንመንግስቲ ኢትዮጵያ ጉሮሮ ከምዕጻው እንዳተባሃለሉ ይርከብ እዚ ጉዳይ ተታሒዙ ሚድል ኢስት ፎረም ለማዓንታ ብዘርኩ ሕዝብ ዝበለ ሓበሬታ ግብጺ ንኢትዮጵያ ኣብ
ዙርያ ዕንከለለ እንዳበለት ኣገዲዳ ኣብ ጉዳይ ሩባ ኣባይ ናብ ስምምዕነት ንኽትመጽእ ተገዲዳ ከም ዘላ ጠቒሱሉ ብፍላይ ምስ ኤርትራ ኣብ ጉዳይ ዓሰብ ምስ ጅቡቲ ድማ ኣብ ጉዳይ ዶራሌ ዝበጽሐቶ ስምምዕነት ድማ ሙሉ ንሙሉእ ዕላማ እቲ ስምምዕነት ንኢትዮጵያ ካብ ጸዋታ ወፃኢ ንምግባር ዝዓለመ ምዃኑ እዩ ሚድል ኢስት ኣብ ጸብጻቡ ዝጠቅስ ብፍላይ ድማ ኢትዮጵያ ንዓመታት ብኽራይ ከም ብሕታዊ መተንፈሲኣ ኮይኑ ከገልግል ጸንሐ ወደብ ዶራሌ ግብጺ ኣብዚ ወደብ እዚ ክተልምዕ ምስ ጅቡቲ ዝበጽሐቶ ስምምዕነት ንኢትዮጵያ ኣብ መሕንቆ ዝእቱ እዩ እንዳተባሃለሉ ይርከብ ኢትዮጵያ ካብ ወደብ ዶራሌ ብተወሳኺ ኣማራፂ ወደባት ንምርካብ ጻዕርታት ኣብ እትገብረሉ ዝነበረት እዋን እዩ ንዶራሌ እውን ኣብ ሓደጋ ዘእተወ ዜና ዝተሰምዐ ግብጺ ንወደብ ዓሰብን ዶራሌን ንምልማዕ ዝጀመረቶ ምንቅስቓስ ሙሉእ ትሕዝትኡ ንልምዓት ወይ ከዓ ንግዳዊ ምንቅስቓስ እዩ ዝብል ትሕዝቶ ዋላ እኳ እንተሃለዎ ቀንዲ ዕላምኡ ግን ንኢትዮጵያ ካብ ጸዋታ ወፃኢ ንምግባር ዝዓለመ ወተሃደራዊ ስምምዕነት ከም ዝኾነ እንዳጠቐሰ ይርከብ ግብጺ ካብ ጅቡቲን ኤርትራን ብተወሳኺ ብኣንፈት ሱዳንን ሶማሌን ደቡብ ሱዳንን ኣቢላ ኣብ ልዕሊ ኢትዮጵያ ጸቕጥቕ ትፈጥረሉ ትኽእል ስፍሕቲ ዝተባሃለ ዲፕሎማስያዊ ርክባት ተካይድ ከም ዘላ እዩ ዝነገረላ ነበር ፕሬዚደንት ጊዜያዊ ምምሕዳር ትግራይን ኣማኻሪ ቀዳማይ ሚኒስትር ኣብ ጉዳይ ምብራቕ ኣፍሪካ ዝኾነ ኣይተ ጌታቸው ረዳ ሕዚ እውን ኣብ ሚድያታት ብምቕራብ ዝሕቦም ዘሎ ርእይቶ ኣዘራራብነቶም ቀፂሎም ይርከቡ ኣይተ ጌታቸው ረዳ ኣብቲ ናይ ትማሊ ቃለ ምሕተቱ ካብ ጥቅምቲ 24 2013 ዓ.ም ብኣቆጻጽራ ገጽ ዘሎ ገዛ ኣመልኪቱ ብሰፊሑ ሓሳቡ ከንጸባርቕ ተራእየሉ ብፍላይ ኣይተ ጌታቸው ረዳ ንቃልሲ ህዝቢ ትግራይ ዘመራስሕ ንመሪሕነት ትግራይ እውን ከዋርድ ዝሓሰቦም ቃላት ኣብቲ ቃለ ምሕተት ክጥቀም ተራእየሉ ብፍላይ ኣብቲ ኩናት ዝተወልዐሉ ዕለት ጥቅምቲ 24 ኣብ ሓደ ናይ ልደት ፕሮግራም ነይረ ክብል ዝገለጸ ኣይተ ጌታቸው ረዳ ኣለም ገብሩ ሓደ ቀልጢፉ ናብ ገዛ ንኽኣቱ ትእዛዝ ሂቡኒ ብድሕሪኡ ተኩስ ተጀሚሩ ክብል ጠቒሱሉ ኣብቲ እዋን ዝተዘርግሐ መግለጺ ኣዝዩ ዘሕፍር እዩ ነይሩ ክብል ዝጠቐሰ ኣይተ ጌታቸው ረዳ ኣነ እንተዝኸውን ነይረ ነቲ ጌጋ ኣይመፈጸምክዎን ክብል እውን ንመሪሕነት ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ከዋርድን ከነኣስን ተራእየሉ ብተወሳኺ ኣብቲ እዋን ሰራዊት ትግራይ ልዕሊ 200 ዝኾኑ ታንክታት ዋላ እኳ ተቆጻጸረ ልዕሊ 8 ዝኾኑ ግን ታንክ ክዝውሩ ወይ ከዓ ከንቀሳቐሱ ዝኽእሉ ሓይልታት ኣይነበሩን እዚ ድማ ጥፍኣት ደብረጽዮን ክብል ክጠቅስ ተራእየሉ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል እኹል ዝኾነ ሓይል ነይሩና እንዳበለ ዋላ እኳ እንተጸንሐ ኣብቲ እዋን ግን ካብ 8 ንላዕሊ ሰብ ከቐርብ ኣይከኣለን ክብል እውን ንዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ብምውራድ ወይ ከዓ ብምንኣስ ንባዕሉ ካብቲ ገበን ነፃ እዚ ዓይነቱ ሓሳብ ከንጸባርቕ ተራእየሉ ጌታቸው ረዳ ሓሳባቱ ኣጠናኺሩ ብምቕጻል እቲ ኩናት እንትውልዕ ኣብ ውሽጢ 3 ወርሒ ኣስመራን ኣዲስ ኣበባን ከንቆጻጸርና ዝብል ዕላማ ከም ዝነበረ እዚ ኣዝዩ ዝሕፍር ዕላማ እዩ ነይሩ ክብል እውን ክወቀስ ተራእየሉ ሰራዊት ትግራይ ናብ ኣዲስ ኣበባ ይጓዓዝ ኣብ ዝነበረሉ እዋን እውን ጀዋር መሓመድ ምስ ጀነራል ጻድቃን ገብረትንሳኤ ይራኸብ ከም ዝነበረ ድሕሪ ምጥቃስ ጀዋር መሓመድ ካብ ሸኖ ከይተሓልፉ ኢሉ ከም ዘጠንቀቖም እውን ክጠቅስ ተራእየሉ ናብ ኣዲስ ኣበባ ዝገበርናዮ ጉዕዞ ጌጋ እዩ ነይሩ ክብል ዝገልጽ ኣይተ ጌታቸው ረዳ እቲ ጉዕዞ ናብ ኣስመራ ጌርናዮ እንተዝነብር ነይሩ ኣስመራ ሙሉእ ቁፅፅር ክንእትዋ ነርና ክብል እውን ኣገራሚ ዝተባሃለ ርእይቶ ክህብ ተራእየሉ ዝበዝሐ ጆኖሳይድ ብሰራዊት ኤርትራ ከም ዝተፈጸመ እውን ኣይተ ጌታቸው ረዳ ኣብቲ ዝነበረ ቃለ ምሕተት ክጠቅስ ተራእየሉ ብሓፈሻ ቃለ ምሕተት ኣይተ ጌታቸው ረዳ ዝተዓዘበ ኣካል ኣይተ ጌታቸው ረዳ ሙሉእ እቲ ቃለ ምሕተት ንቀዳማይ ሚኒስትር ዶክተር ኣብይ ኣሕመድ ንምሕጓስ ዝገበሮ ቃለ ምሕተት ከም ዝኾነ ንጹር እዩ እንዳተባሃለሉ ይርከብ